تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 733. در این برنامه مجید نجاحی، کامران داروغه و جهانگیر ملک قطعاتی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 733 تکنوازان.